مس قلم مرسل بھريو پٺيا موڙي پان دسڑيا ساڙ ۾ پر ساٿ کي ساڙي او جيڪي گول نه پاڙي سيڪيس جي گسد با منج مولا جنا قصیدے جو شاہ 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 مشتاق کھڑی کر کر گال صفا یو کر زمواتت کر دوں ادا مشتاق کھڑی کر کر گال صفا یو کر زمواتت کر دوں ادا ڈاڈی سزا یہ قرض مت